چیک کرو، نیو مال برانڈ واسکٹ دے نال۔ کتھوں ہے، کیویں منگوائے سے، کتنے دی انہاں the price ہے، اڄ ساری ڳالھ تہاکوں ݙسیندوں۔ سب توں پہلے ساݙے کپڑے چیک کرو۔ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کریندا سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن۔ باقی ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ویور، جیویں کہ تساں ولاگ دے سٹارٹ دے وچ ݙٹھے تو لکھیا سے ہائی فائی کوالٹی کپڑے۔ تاں کتھوں ہن، کیویں ہن، اے ساری ڳالھ ہیں ولاگ دے وچ تہاکوں پتہ لڳسی۔ سب توں پہلے ساݙا اے سوٹ چیک کرو، اڄ نواں مال عید دا منگوایا ہے، چیک کرو ہیں، شائننگ چیک کرو۔ اس توں بعد جیڑھا اے کپڑے ہے نا، ول اے چیک کرو، اے جیڑھا پیس ہے نا، that's the great and beautiful ہے۔ کلر چیک کرو، نال واسکٹ، جس ٹائم اے ٻال دے بدن تے ویسی نا، ٻال منہ چوں پاݨی آندا کھڑے کہ کاش اساں اے پا گھنوں ہیں، کاش اے واسکٹ سمیت جیڑھے ساݙے تن تے آوے، ول کیویں لڳسے؟ شاہ رخ خان لڳسے ہیں۔ تاں چیک کرو کپڑے the quality, نواں مال منگوایا عید واسطے، کیونکہ ہک مہینہ رہندا پئے عید کوں۔ تاں اساں فرسٹ آف آل صرف چیک کرݨ کیتے منگوائے 25 توں 30 سوٹ، باقی انشاءاللہ 50 پلس آرڈر ݙیسوں، 50 پلس سوٹ دا آرڈر ݙیسوں، جیڑھا کہ اتھاں اگر انشاءاللہ چلسی۔ تاں چیک کرو سوٹ the quality, نال ہی واسکٹ، واسکٹ وی اچھی ہے۔ تے اس توں بعد تہاکوں بڑی ہی کم لوئسٹ پرائس، یعنی کہ تہاݙے اندازے دے مطابق تہاکوں پرائس تے ملسی۔ باقی اتھاں آؤ، گھنو، چیک کرو۔ ہوں توں بعد اے کپڑے جیڑھے ساݙے خود دے کھڑن، اے وی چیک کرو، اے بغیر واسکٹ دن، بٹ جیڑھے اے چوین سے نا، کیونکہ اڄ کل دور چلدا پئے، سوٹ دے نال واسکٹ جچدی ہے، ہیں؟ چس آندی ہے نا واسکٹ جس ٹائم بندہ پا کھڑدے۔ توں عید تے گھنسیں؟ میں وی۔ توں عید تے گھنسیں؟ جی ہاں، میں جس ٹائم بندہ جسم تے پا کھڑے نا واسکٹ پلس سوٹ، تے ول شائن جیڑھی نکلدی ہے نا، او کمال دی ہوندی ہے۔ تے چیک کرو، تہاکوں میں سوٹ وائز ݙکھیندا وینداں۔ اے آ ڳئے۔ ہوں توں بعد میرا کیمرہ مین کیمرہ چیسی، تہاکوں میں سارے سوٹ ڈیٹیل نال ݙکھیندا۔ اے آ ڳئے جی، اے کلر۔ ہائے، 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 that's great. ہیں؟ اے چس۔ کلر چیک کرو، 28 نمبر سوٹ دے وچ ملسی تہاکوں۔ ٻالیں واسطے بہترین چوائس، گھٹ توں گھٹ پرائس دے وچ کمال دا سوٹ۔ یعنی کہ ٻال ہک دفعہ پا کھڑے نا، اوکوں پتہ لڳے۔ ایندی واسکٹ چیک کرو تساں، اتے کڑھائی وغیرہ ہر چیز، یعنی کہ ایندی بیسٹ ہے۔ میں تہاکوں اے نزدیک کیوں ݙکھا ݙیندا، کیمرہ مین کوں ݙکھا۔ چیک کرو، ایندی واسکٹ دے اتے وی آئی پی کڑھائی تھئی کھڑی ہے، 28 نمبر دا سوٹ ہے۔ کپڑا چیک کرو تساں، بہترین کپڑا۔ جیڑھا وی سوٹ میں انہیں کوں ݙکھیندا پیا نا، اے آپس وچ لڑدن، او آہدے میں گھنساں، او آہدے میں گھنساں۔ تاں توں ہݨ کیڑھا سوٹ گھنسیں؟ اے سوٹ ہݨ اساں لا ݙیندوں فرسٹ آف آل دکان پوری تے، ول تہاکوں ݙکھیندوں انہیں دا شو کہ لڳدے کیویں ہن۔ ول ملداں تھوڑی دیر بعد۔ ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر ݙیو۔ ملداں ایویں 2 منٹ دے وقفے دے بعد۔ فی الحال کیتے اللہ حافظ۔ ویور، میکوں پتہ ہے دکان ساݙی ہوں لیول دی کینی، ہوں جگہ تے کینی جتھاں ایکوں ہووݨا چاہیدا ہا۔ بٹ خیر، اساں گاؤں والے واسطے، ولیج والے واسطے، جیڑھے کہ وݙی جاہ تے نہیں ونڄ سڳدے، زیادہ پیسے والیاں چیزاں افورڈ نہیں کر سڳدے، انہیں واسطے جسٹ اے ہک پیکج ہے، جسٹ ایویں سمجھو ہے کہ پیکج ہے، ٹھیک ہے؟ یعنی سستی چیز کم پرائس دے وچ۔ ہاں، کیڑھے ویندا پئی؟ اوکے، ٹھیک ہے، چل۔ کم پرائس دے وچ، لوئسٹ پرائس دے وچ، جیڑھی کہ او، یعنی کہ برداشت کر سڳن۔ اے سمجھو، یعنی کہ جیڑھا کہ او برداشت کر گھنن، یعنی کہ انہیں جے برداشت کر گھنے، ٻالیں کوں وی خوش کر گھنن تے او خود وی خوش تھی ونڄن۔ باقی کپڑے the quality, کپڑے the colour, کپڑے دی شائننگ، کپڑا جیڑھا اٹریکٹ کریندا پئے نا، تاں او گھٹ ڳئے۔ باقی برانڈ کپڑے، لوئسٹ لوئسٹ پرائس 1000 روپے توں لا تے 1600، 1700، اتنے تک اے سیتا سلایا سوٹ۔ تساں اڄ کل ݙیکھو، گھٹ توں گھٹ 500، 1000 روپے تک سلائی پہنچ ڳئی ہے۔ لیکن تہاݙے بھرا گھن تے ہن صرف گاؤں والے واسطے سستا توں سستا پیکج، 1000 روپے توں لا تے 1700، 1800 تک۔ تاں جیڑھا وی بھرا آوݨ چاہندے، اوکوں ہک چیز ݙیسوں، انشاءاللہ اوکوں ڳالھ کرݨ دا موقع نہ ملسی۔ چیک کرو، واسکٹ سمیت ہر چیز اوکوں کوالٹی دے نال ملسی۔ باقی خیر، میں کہیا چھوٹا جیہا ولاگ اپݨی دکان دا ہی بݨاؤں چا، کیونکہ مال ہے عید دا۔ تاں انشاءاللہ ضرور اوسو تے وزٹ کریسو، تہاکوں چیز پسند آسی تے مناسب ریٹ دے نال انشاءاللہ تہاکوں چیز ݙیسوں۔ باقی شیری سٹار ایس کے کرتا کلیکشن انشاءاللہ گاؤں توں اٹھی تے کنٹریز تک ویسی انشاءاللہ، اگر محنت ایویں جاری رہ ڳئی تاں۔ تاں باقی دعا کریسو، ملداں تھوڑی دیر بعد، فی الحال کیتے ݙیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ خدا دی قسم، دل خوش تھی ڳئے۔ ایسا کسٹمر ہے نا، پرلے اف تک نہیں کیتی ہے۔ سوٹ گھدے، پرلے ݙو سوٹ پسند کر تے گھدے، جتنا ریٹ میں خود دی، یعنی کہ جیڑھا میں کنوں تے میں کنسیشن کیتی ہے۔ لیکن میں ایسے ایسے لوگ ݙٹھن جیڑھے کہ آندن، سوٹ وی کائنی گھندے، بحث وی کریندن تے نال دکاندار کوں ذلیل وی کریندن۔ لیکن ایسا گاہک ہے، خدا دی قسم، دل خوش تھی ڳئے۔ جو وی رقم منگی ہے، اوں صرف آکھے کجھ رعایت۔ تاں او جیڑھی رعایت والی تھئی، او کر ݙتی اس، لیکن بڑا دل خوش تھئے۔ ہیں سلمان خان، پرلا اے سوٹ پسند کیتے، چیندا، پیمنٹ کریندا، او ڳئے پیا۔ تاں ایسے گاہک خدا دی قسم دل خوش کر ݙیندن۔ باقی خیر، تساں وی سوٹ ݙیکھو، ہک وائٹ کلر دے وچ تے ہک اس کلر دے وچ سوٹ گھن تے ڳیا، 28، 28 نمبر دا۔ تے تساں وی او گھنو، جیب کوں ہوا لواؤ چا ہݨ۔ ایویں نا، حق بݨدے نا، ہݨ جیب کوں کیا کرن؟ جیب کوں ہوا لواؤ چا۔ آ تے اے خوبصورت کپڑے اساں تہاݙے واسطے چا آئے سے۔ ٻاہر وی کھڑن، اتھاں وی کھڑن۔ او گھنو، او بالکل ایہے پرائس دے وچ تہاکوں چیز ݙیسوں۔ انشاءاللہ تہاکوں چس آسی۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کرو چا۔ تے ول ملدوں۔ ہاں بیٹا، ہاں۔ ݙیکھ گھنو، کوئی مسئلہ نہیں۔ باقی ملدا میں تہاکوں تھوڑی دیر بعد، فی الحال کیتے ݙیو اجازت، اللہ حافظ۔ ٻیا کم ہے، جتنا زیادہ ویڈیو بݨے لائک تے سبسکرائب ہے۔ لائک تے سبسکرائب پورے نہیں تھیندے پئے۔ تیں کنی کوشش کیتی ہے، آکھاں کہ لائک کرو، سبسکرائب کرو۔ لائک کرو، سبسکرائب کرو۔ میکوں تاں کتھاں کتھاں ویڈیو بݨیندا ݙٹھے۔ میں ڈھیر ڈھیر تے ݙٹھے تہاکوں۔ کیڑھی جا تے؟ میں تاں ہݨ تاں میں ویڈیو بݨاوݨ چھوڑ ڳیا۔ جتھاں ݙٹھے تاں اتھاں ویڈیو چاہیے، جتھاں کر لڑائی تھی کشا دے تاں تساں ویڈیو بݨیندے۔ نہ، تیکوں ہݨ اگر ساݙا ویڈیو بݨاوݨ چنڳا نہیں لڳدا، تاں اڄ کنوں بعد میں ویڈیو کائنا بݨیساں۔ ویڈیو بݨاوݨ چنڳا لڳدا، بس صرف ایہو تاں یکدم بݨیندا تاں لائک تے سبسکرائب تے۔ یار، محنت کرݨی پوندی ہے نا، اڳوں ودھݨ کیتے تھوڑی کنسسٹنسی کرݨی پوندی ہے، تھوڑی جی محنت کرݨی پوندی ہے، ڈیلی اپلوڈ کرݨا پوندے، ول ونڄ تے ہک چینل وائرل تھیندے۔ اچھا۔ اگر ہک ہی ویڈیو بݨاوݨ نال ویڈیو وائرل تھی ونڄے، چینل تہاݙا مونیٹائز تھی ونڄے، اچھا۔ تاں ول کامیابی دا کیا فائدہ جیندے پچھے تہاݙی رات ݙینہہ وی نہیں لڳی۔ مطلب فائدہ کیا ہݨ بݨاوݨ دا؟ موبائل دی بیٹری روز کھپ تھئے۔ محنت کریندے ودوں، رب سئیں جݙاں نصیب لکھسی تاں ہر چیز ملدی انشاءاللہ۔ باقی توں دعا کیتی کر، اگر تیکوں چنڳا نہیں لڳدا ویڈیو بݨاوݨ تاں اڄ کنوں بعد میں کائنا بݨیساں۔ ساکوں تاں چنڳا لڳدے، دعا کریں تاں کہیں دی ویڈیو وائرل تھی ونڄے۔ ہاں، دعا کیتی کر۔ باقی میرے ویوریں کوں آکھ چا چینل کوں لائک کرو۔ ہاں۔ انڈیا آیا پیا نا توں؟ انڈیا دے وچ آیا پیا میں۔ پنڈی، پنڈی۔ پنڈی؟ ہاں، جی، دسو۔ موبائل تے آ ویندی ہے نا ویڈیو فار you تے، اے والا راہندے پنڈی۔ تے ول آہدے توں پنڈی آیا نہیں پیا ہوندا۔ پنڈی وی آیا پیا ہوندا۔ میں پنڈی ویندا، اسلام آباد ویندا، لاہور ویندا، کراچی ویندا، قطر ویندا، عراق ویندا، ہر ملک دے وچ جتھاں ٹک ٹاک چاہندی ہے، چا سٹیندی ہے میکوں۔ باقی انہیں کوں آکھ چا چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ تے باقی محبتاں ونڈو۔ محبتاں ونڈو۔ ݙٹھے وے میکوں ہی ٻال وی آکھ ݙتے، میں تیکوں جتھاں وی ݙٹھے تیں ویڈیو بݨیندا ودی۔ لیکن تساں نہیں وے منیندے پئے۔ باقی ہݨ چینل کوں لائک چا کرو، سبسکرائب چا کرو، ول ملدا تھوڑی دیر بعد۔